واجہ تئی گوں سوال، سوال اش انت کہ قرآن شریف ءِ خو چو کہ قرآن شریف جاگہ ایر بیت، کوہن بیت، یا کہ آئی جو استیں وراق انچو باں یا کہ ضعیف باں، کمزور باں، تو ایشانی ضائع کنگ ءِ یا کہ طریقہ چی؟ مردم باز گوشی جو استیں بنش بدے، باز گوشی دفنش کشی، اصل طریقہ چی، چی بکندے مردم؟ البتہ یک قرآن مجید ہنچو مثلاً درتا کوہنے کہ آئی ءَ تو جلد کت نہ کنے، وانگ ءِ قابل نہ ایں، ہچ وڑا تو آئی ءَ شر کت نہ کنے۔ اصل مسلمان ءِ ادا مقصد آئی دل ءِ ہمشیں کہ قرآن ءِ بے عزتی و بے احترامی مہ بی۔ البتہ قرآن مجید ءِ ماندارگ ءِ ہم جواز ہ، شہیدانی دفن کنگ ءِ ہم جواز ہ کہ ہاکان توکا مردمش کل بکن۔ شر صحیح بخاری تہا کہ وقتے کہ حضرت عثمان رضی اللہ عنہ ءِ زمانگ ءَ قرآن مجید ساری ءَ عربی زبان ءَ ہما 10 قرات، سبع قرات، مختلفیں قراتان گوما قرآن وانگ بی۔ حضرت عثمان رضی اللہ عنہ ءِ دورا نوں لہتے قاریا اے وڑا ونت و لہتیا آ وڑا ونت، لہتے مردم بیچارہ پریشان بو۔ تو حضرت عثمان رضی اللہ عنہ ءَ لوٹے کہ قرآن مجید ءَ قریش ءِ زبان ءَ جمع بکن، ہما وڑا کہ اللہ رب العالمین ءَ نازل کتا۔ تو حضرت عثمان رضی اللہ عنہ ءَ وقتے کہ قرآن مجید، ہمے قرآن کہ مرچی مارا شمارا گونے، ما شما ای وانے، اے حضرت عثمان رضی اللہ عنہما ہمے حروف، ہمے قریش ءِ زبان گوما جمع کتا کہ مرچی مئے شمئے دستا اے، ما شما ای وانے۔ تو حضرت عثمان رضی اللہ عنہ ءَ وقتے کہ قرآن جمع کو، گڑا حکمی دا کہ آدگے کاغذ و ورقہ و ساری نمشتانکاں مان بدارے درستاں۔ چدا معلوم بو یک کارے کہ چہ صحابہ کرام رضی اللہ عنہ ءَ ثابت ایں، آئی جواز ہا۔ اے ماندارگ ءِ مقصد اے نہ ایں کہ یک مسلمان قرآن ءَ ماندارے، یک کشی تو قرآن ءِ بے حرمتی کو، تو قرآن مان داشت۔ اے ہما انسان ءِ دل ءِ گوما تعلق داری، آئی چیا ماندارگ ءَ، آئی مقصد چی ایں؟ آئی ماندارگ مقصد ہمشیں کہ اے تاکا گوات ءَ مبا، مردم ءَ لگت ءَ مدا، مردم پاد چیرا میے۔ البتہ وقتے کہ مان ءَ داری، مان دارگ ءَ چہ بعد برے برے ہنو تو کاغذ ءَ مان دار ءَ نوشتہ کتہ، پدا ای سرا حروف گندگ باں۔ تو اگہ مان داشتہ، مان دارگ ءَ بعد حروف گندگ باں، پدا ہماہاں ہنچو ببوریں تاکہ مکمل پر بباں یا الفاظ مکمل گار بباں۔ اور ہمے وڑا اگاں یک مردمے تاکاں زوری درتگیناں قرآن مجید ءِ گونی ءَ کن یا انچیں چاہ ءِ توکا کن، آئی ءَ پدا دگہ ہاک مان کنت کہ مکمل ہمائی توکا خاک بنت و روان تاکانی بے عزتی مبی، اشی ہم جواز ہا۔ مثلاً اے دور ءِ توکا انچیں مشین ہا کہ کاغذاں دروشاں مکمل انچو ہورتش کناں۔ اگاں یک ہنچیں مشینے کہ کاغذاں ہنچو دروشی، ہنچو ہورتش کن کہ آئی ہچ الفاظ پش نہ کپی، اشی ہم جواز ہا۔ یعنی اصل مقصد ہمشیں کہ قرآن مجید ءِ ہما حروفانی، اللہ ءِ کلام ءِ، اللہ ءِ نامانی بے عزتی و بے احترامی مبی۔ یکے مان ءَ داری و پرا ہم بورینی حروف گار باں، یا یکے دفنش کن، یا یکے ہنچیں مشینے توکا ہنچو دروشیت کہ مکمل حروف گار باں، اے درستانی جواز ءَ ہچ وڑیں ممانعت نہ۔ جزاک اللہ۔